السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة منى علوي من جديد. الشكر الكبير لكل متتبعي القناة، شكرا لكم على تشجيعاتكم وعلى تعليقاتكم الجميلة. كما كتشوفوا أمامكم اليوم إن شاء الله درس جديد يتعلق بالتراكيب أي لا غرامير. الدرس اليوم غادي يكون الحديث على لو فيرب أي الفعل. Le verbe est le centre de la phrase. On ne peut pas le supprimer. Il décrit l'action accomplie ou subie par le sujet ou bien l'état dans lequel se trouve le sujet. كما كتشوفوا في التعريف ديال الفعل هو الفعل هو عنصر من العناصر المهمة للجملة اللي ما يمكنناش نحذفوه. وكما كنعرفوا هو ان الفعل اما تعبر على الحركه اللي تقوم بها الفاعل او الحاله التي يكون عليها الفاعل اللي هو لو سوجي. غادي نزيدو نديرو مزيد من التفصيل. on trouve le verbe. كنلقاو الفعل un mot d'action يعني فعل الحركه، مثلا courir يجري، sauter réfléchir يفكر، manger danser إلى غير ذلك. غناخدو مثال exemple أحمد جو au ballon. السؤال اللي كنطرحوه هنايا باش كنعرفوا واش الفعل حركة أو فعل ديال الحال، يعني كيف هو الفاعل. أحمد جو au ballon. que fait أحمد جو au ballon. هنايا هذا عندنا الحركة التي يقوم بها أحمد هي أنه يلعب جو au ballon. Ça y est, on peut dire un autre exemple أحمد mange une pomme. Ça y est, أحمد يأكل تفاحة. الحركة التي يقوم بها هو أن أحمد يأكل. réfléchir courir. هذا خلاص مثال عندنا كيتعلق بالاكسيون يعني فعل الحركه. ندوزو او ديتا. regardez عندنا افعال ديال الحاله اللي كتبين لنا الحاله التي عليها الفاعل، يعني كومون اي لو سوجي. ملي كنجيو الافعال ديال الحاله عندنا محدودين، هو كاين عندنا اتر، كاين سومبلي، كاين ريستي، كاين devenir، كاين passer pour، demeurer et avoir l'air. نعطيو مثال exemple ma sœur est malade. كما كتشوفوا هنايا عندي هي et c'est l'auxiliaire être. السؤال اللي كنطرحوه هنايا comment est ma sœur. ma sœur est malade. كيف هو حال اختي مريضة. مي كيكون عندنا هذا الفعل هذا et يعني اللي هو le verbe être، يعني كنعتبروه من لي فيرب ديتا يعني افعال فعل الحاله. واما كما قلنا ان الفعل اما تيكون يعني فعل لاكسيون ولا فعل الحاله وتيكون كونجوغي. الي كونجوغي يعني مصرف، يعني الفعل فاش كيتصرف il change en fonction du sujet ou du temps. الفعل فاش كنصرفوه كيتحول على حسب لو سوجي يعني الفاعل، كيف هو الفاعل، واش هو مفرد او جمع او يعني مثنى، وعلى حسب هذا كي كنقولوا لو طون يعني واش الماضي واش المضارع واش الامر، يعني لو طون ديالو في التصريف. نعطيو مثال exemple je cours il court nous courons. كما كنلاحظوا هنايا فاش درت je cours et c'est la fin. regardez فاش درت il يعني فاش بدلت الاسم لو سوجي يعني الفاعل il تبدل court avec t. nous courons au ns. كل ما كيتبدل لو سوجي الفعل كيتشونجا، ما كتبقاش عندنا نفس لا تيرمينيزون كما كتشوفوا هنايا. كذلك يعني هنايا فاش بدلنا لو سوجي غادي نجيو للحاله ديال لو طون. هنا عندنا في المثال الاولاني عندنا تصريف
يعني في لو بريزون. الوغ هنايا غادي نديرو التصريف في لامبارفي. روغاردي هي لا تيرمينيزون كتبدل، يعني الفعل كيتبدل على حسب لو سوجي اللي قلنا هنايا وعلى حسب لو طون. الوغ هنا في البريزون فاش قلت جو عطيت لو سوجي جو عطاتني اس، مي هنا فاش رديتها في لامبارفي جو كوري عطاتني ا اي اس. il الوغ هنا عطاتني تي، هنا عطاتني جو كوري ا اي تي. الوغ هنا nous courons في البريزون، الوغ في لامبارفي nous courions اي او ان اس. الوغ كما كنلاحظوا هو ان الفعل كيتغير كيتشونجا en fonction de sujet على حسب الا بدلت الفاعل وإلا بدلت الزمن اللي مصرف فيه هذا الفعل. كذلك كيمكننا نلقاو on peut le mettre à l'infinitif. alors مثال je cours c'est le verbe courir، يعني يمكننا اننا نلقاو الفعل يعني انه ما تيكونش مصرف، تيكون à l'infinitif فعل غير مصرف. صحيح، يعني je cours l'infinitif ديالو هو le verbe courir. الوغ غنحاولوا نشوفوا دي زيكزيرسيس، غنعطيو تمارين باش نزيدو نفهموا اكثر. الوغ سولين لي فيرب. الوغ هنايا عطاونا في هاد التمارين غادي نسطروا على شكون هو الفعل في الجمله. فاطمه ferme la porte. les élèves jouent dans la cour. maman garde le bébé des voisins. il lit le journal. mon père mange des pommes. les spectateurs applaudissent les champions. Elle porte son cartable sur son dos. chaque semaine, le jardinier ramasse les feuilles mortes. Alors, ندوزو للتصحيح la correction. alors Fatima, que fait Fatima؟ alors السؤال اللي كنطرحو فاطمه هو لو سوجي اللي عندنا هنايا. que fait Fatima؟ alors شنو هي لاكسيون اللي كدير هنا فاطمه؟ alors Fatima ferme la porte. alors ferme هو الفعل، هي الحركة التي تقوم بها فاطمة. alors ندوزو الجملة الثانية. les élèves jouent dans la cour. alors que font les élèves؟ les élèves alors الأطفال يلعبون في الساحة أو داخل الساحة. alors الفعل هنايا اللي كيقوم لنا بالحركة هو le verbe jouer. maman garde le bébé des voisins. alors ماذا تفعل أمي؟ alors أمي يعني أنها يعني أنها كتحضي الولد ديال الجيران. maman garde le bébé des voisins. alors الحركة اللي كتقوم بها أمي هي garde، c'est le verbe garder. alors il lit le journal. alors où est le verbe؟ alors il fait quoi ici؟ que fait le sujet؟ lit، c'est le verbe lire يعني فعل الحركة. mon père mange des pommes. alors que fait mon père؟ mon père mange. alors الحركة التي يقوم بها هو أنه يأكل. les spectateurs applaudissent les champions. alors que font les spectateurs؟ alors applaudissent يعني أنهم يصفقون أو على الناس على الأبطال. alors elle porte. alors elle porte. alors que fait la dame؟ alors porte ou la fille porte son cartable sur son dos. alors c'est le verbe porter. الحركة هنايا فعل الحركة. chaque semaine le jardinier ramasse les feuilles mortes. alors que fait le jardinier chaque semaine؟ ramasse هذه هي فعل الحركة اللي تيقوم فيه. غنحاولوا ناخذوا التمرين الثاني اللي غنحاولوا كنديروا باش نميزوا ما بين الفعل الحركة داكسيون وما بين فعل ديال الحالة اللي هو ديتا. غناخذوا مثال بعد الجمل. le train entre en gare. la maison semble abandonnée. Samir est content. je parle souvent avec mon cousin. le ciel devient sombre. cette route paraît dangereuse. Amine demeure toujours à cette adresse. alors pardon, ici j'ai oublié l'accent. pardon. Saïd a mangé tous les légumes. alors غنعطيو les réponses باش نشوفو نشرحو اكثر.
Le train entre en gare. Alors regardez ici, que fait le train? Alors le train دخل إلى محطة القطار. Alors entre ici c'est un verbe d'action. لأن طرحنا السؤال ديال يعني شنو هي الحركة التي que fait le train الحركة اللي قام بها يعني دخل entre c'est le verbe entrer. alors هيا هنايا درنا action verbe action صحيح. La maison semble abandonnée. Regardez هنايا comment est la maison. alors كيف هو المنزل. alors كما قلنا باش كنعرفوا لو فيرب ديتا يعني ملي كنلقاو هذوك الافعال اللي كنا هضرنا عليهم sembler le verbe rester le verbe demeurer le verbe devenir. alors le verbe avoir l'air au passé pour. alors regardez ici il y a le verbe sembler. alors ça veut dire هنايا السؤال اللي غنطرحوه comment est la maison. alors c'est un verbe d'état. Samir est content. alors السؤال اللي غنطرحوه ليا comment est Samir. alors Samir est content. كيف هو سمير هو فرحان. alors عندنا هنايا l'auxiliaire être. alors l'auxiliaire être هو من ضمن افعال الحاله. alors غنديرو état. je parle souvent à mon cousin. alors اتكلم دائما مع mon cousin يعني مع خالي او عمي. alors هنايا je parle. alors je fais quoi. alors je parle. إذا هنايا فعل الحركة. le ciel devient sombre. alors السماء يعني أصبحت يعني سوداء. alors regardez هنايا عندنا le verbe devenir يعني c'est un verbe d'état. cette route paraît dangereuse. alors regardez هنايا c'est un verbe aussi d'état. alors c'est le verbe paraître. Amine demeure يعني يسكن دائما في هذا العنوان. alors regardez le verbe demeurer. alors c'est un verbe d'état يعني خصنا نحفظوا هذوك les verbes sembler demeurer devenir rester paraître باش نعقلوا اليوم باش دائما فاش نلقاوهم في الجمله غنعرفوا بان هذاك هو فعل من افعال الحاله. alors سعيد à manger tous les légumes. alors c'est un verbe action que fait Saïd. Saïd à manger tous les légumes. alors تنتمنى انكم تكونوا درتوا الفرق ما بين انواع الافعال يعني اللي كما نعاود نعطي واحد النبذه. هذا قلنا كاين فعل الحركه وفعل الحالة يعني كيف يكون الفاعل كما الحالة اللي تيكون عليها الفاعل. وأن الفعل أنه تيتشونجا على حسب لو سوجي. كل ما شونجينا لو سوجي كيتشونجا الفعل وكل ما شونجينا لو طون ديالو حتى الفعل تيتشونجا. كنتمنى أنكم تكونوا فهمتوا الدرس واستوعبتوه مزيان. ما تنساوش تلايكيو لا فيديو. ما تنساوش تشاركوا في القناة باش تشجعونا ان شاء الله نزيدوا لقدام. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الى فيديو لاحق ان شاء الله يا ربي.